صبح دن بہت زیادہ پھیلنی جانی، اگر اسنا کوئی عمل کیتا جائے اس نے اپر کوئی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل، کشمیر وچ مون سون نال ہی بارشاں نا سلسلہ شروع ہوئی پیا جی۔ مون سون شروع ہویا جی، اس نے نال ہی بارشاں نا سلسلہ جڑا سی، او وی شروع ہوئی پیا۔ بالکل، تے باقی اے آ کہ جڑے کشمیر نے رہنے والے دوست بھرا ہو، ساریاں اگے اے ریکویسٹ وی ہے ساڑی طرفوں تساں واسطے آگاہی ہے کہ ندی نالیاں طغیانی اچھنے نا خطرہ ہے، بارش بہت زیادہ ہے، تے اپنے اپنے گھر چ رہسو، غیر ضروری گھروں تو باہر نہ نکلو، کیونکہ آندھی طوفانی بارش ہے۔ تساں کی دساں جی مناظر، تساں تکی خود اندازہ لائی کسو کہ کتنی زیادہ تیز بارش ہونی پئی۔ ندی نالیاں وچ طغیانی اچھنے نا خطرہ آ، تے اس وجہ توں اپنے اپنے گھر چ رہو، غیر ضروری باہر نہ نکلو۔ تے باقی تساں کی اساں ویو دسنے آں کہ بارش تساں کی جڑی طوفانی بارش ہونی پئی، اس نا تساں کی ویو کرانے آں۔ بالکل جی، مون سون نے آغاز ہونے نال ہی کشمیر وچ جی بارشاں، مون سون نال بارشاں نا آغاز ہوئی گیا جی۔ مون سون نال جڑیاں بارشاں سے او وی شروع ہوئی پیاں۔ مون سون نا آغاز ہویا، آغاز نال ہی جی اج پہلی بارش مون سون نی جی، مون سون نی پہلی بارش اج ہونی پئی کشمیر وچ جی۔ کشمیر تو صورت حال جڑی ہے اس تساں کی آگاہ کرنے آں پے جی۔ کشمیر وچ بارشاں نا سلسلہ، مون سون نال بارشاں نا سلسلہ، طوفانی بارشاں نا سلسلہ جڑا او وی شروع ہوئی پیا۔ جی، مون سون نال اساں دسیا کہ بارشاں نا جڑا سلسلہ سی او شروع ہوئی پیا۔ تے بارش جدوں طوفانی ہووے تے کوریج کرنا ذرا مشکل ہونا، لیکن پھر وی اساں کوشش کری تساں کی آگاہ کرنے آں۔ زیادہ مشکل کم ہے جی، بارش وچ کوریج کرنا بڑا انتہائی مشکل ہوئی جانا جی، لیکن پھر بھی کوشش پوری ہے جی، کوریج کری تے۔ جی بالکل، طوفانی بارش، انتہائی تیز بارش، مون سون نے آغاز نال ہی بارشاں نا سلسلہ او وی شروع ہوئی پیا۔ مون سون لگا جی، اس نے نال ہی تساں کی آگاہ کرنے آں کہ موسمی صورت حال تو کافی زیادہ بارش نا آغاز ہے جی، طوفانی بارش، ژالہ باری نی صورت وچ طوفانی بارش ہونی ہے پئی۔ مون سون نے آغاز نال ہی بارش جڑا آ، او وی کافی زیادہ شروع ہوئی پئی۔ تے اپنا خیال رکھسو، خاص کری جڑے اتھے کشمیر نے رہنے والے، طغیانی اچھنے نا خطرہ ہے، ندی نالیاں تو دور رہسو۔ اے ساڑی طرفوں تساں واسطے پیغام ہے جی، اپنے گھر چ رہو، اپنے گھر چوں باہر نہ نکلو جی، غیر ضروری باہر نہ نکلو۔ ہن بارش کھلی رہے، اس تو بعد ہی تساں جائی سکنے ہو، لیکن اپنے آپ کی محفوظ رکھسو جی، کیونکہ بارش کافی زیادہ آ، اس وجہ توں ندی نالیاں طغیانی نا خطرہ آ۔ تے تساں کی اساں آگاہ کرنے آں، ساڑی طرفوں اے آگاہی ہے کہ اپنے گھر چ رہو، گھر تو باہر نہ نکلو۔ تکی سکنے ہو کہ کتنی زیادہ تیز بارش جڑی آزاد کشمیر، چھترو ڈڈیال آزاد کشمیر وچ ہونی ہے پئی۔ اللہ پاک محفوظ رکھے جی۔ اپنی رحمت نی بارش نازل کرے، اس بارش کی سارے واسطے رحمت نی صورت وچ نازل کرے۔ کافی زیادہ طوفانی بارش ہے۔ اللہ پاک کی ذات سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ جس طرح سلسلہ شروع ہویا، اس طریقے نال بارشاں نا سلسلہ، مون سون بارشاں نا سلسلہ وی اج پہلا دن شروع ہوئی پیا جی۔ مون سون نال ہی بارشاں نا سلسلہ وی شروع ہوئی پیا جی۔ ماشاءاللہ جی، بارش نے تساں نظارے کیتے جی، تے بارش تو بعد نا بڑا خوبصورت، بڑا سوہنا منظر تساں تکنے ہو پے۔ باڑیاں تکو، پانی پانی ہویا جی ہر طرف، جدھر تساں نظر مارسو تساں کی پانی پانی لبسی ہے جی۔ بارش وی کافی زیادہ ہوئی ہے، حالیں وی بارش گئی نہیں ہے، بارش ہونی پئی، تھوڑی تھوڑی بارش لگی وی، لیکن اس تو بعد جڑے مناظر ہے، تساں بارش نے منظر تکیا، تساں کافی زیادہ تیز طوفانی بارش سی۔ اس تو بعد تھوڑے جے مناظر جڑے، او وی تساں کی بیک کیمرے چ دسنے آں۔ ماشاءاللہ جی، ساڑا ہوم ٹاؤن چھترو محلہ لوہاراں جی۔ تساں کی دسنے آں جی صورت حال بارش تو بعد نی۔ بارش ہوئی ہے جی، بہت پیارا موسم ہوئی گیا۔ جس طرح تکنے ہو کہ باڑیاں چ پانی پانی ہوئی گیا، ہر طرف پانی پانی۔ بارش وی بہت سوہنی ہوئی۔ اس تو بعد موسم وی جڑا ہے او بڑا سوہنا، موڈ بڑا پیارا۔ نکی نکی بارش لگی وی جی حالے تک وی۔ تے تساں کی مناظر جڑے بارش نے وی دسے، تے بارش تو بعد نے جڑے مناظر ہے، اس تو وی تساں کی آگاہ کرنے آں پے۔ امید کرساں تساں کی پسند ایسن جی۔ ماشاءاللہ جی، تساں تکنے ہو پے کہ ڈیم کافی زیادہ اوپر آئی گیا ہن ساڑے گھروں۔ ڈیم بالکل جی ہے نزدیک نظر اچھنا جی، کافی زیادہ۔ اس تو بعد او اگے سارا ڈیم آ جی، اے دن بہ دن پانی اوپر اچھنا پیا۔ اسے طریقے نال تساں انہاں باڑیاں چ وی تکی سکنے ہو، پانی کافی زیادہ ہے۔ اتھے وی بارش بہت زیادہ ہونے نی وجہ تو ڈیم بنی گیا جی۔ کافی زیادہ بارش ہوئی ہے جی کشمیر اچ، چھترو، ڈڈیال، آزاد کشمیر اچ۔ ماشاءاللہ تساں کی ویو کریا جی، امید کرساں تساں کی پسند ایسی جی مناظر۔ اے تکو نا جی میرے نیاں رونقاں باڑیاں چ پانی پانی ہوئی گیا جی، میرے چ رونقاں تکو جی۔ جناب تکو نا بارش تو بعد باڑیاں چ کس طرح پانی کھلتا وا، اس طرح پتہ چلا ہی نا ڈیم بنتا وا۔ اس تو بعد اگر اس باڑی چ تکسو، اتھے وی کافی زیادہ پانی آ۔ تے اے بوٹی ہے جی سفید پھلے آلی، اے بہت زیادہ ہوئی گئی۔ اے 2 توں 3، 4 سال تقریباً ہوئی گئے۔ اے بالکل تھوڑی تھوڑی ہونی سی، لیکن تکنے آں اے بہت زیادہ ہوئی گئی۔ اس نا جڑا پھیلاؤ ہے او بہت زیادہ ہے۔ اگر کسے بندے کی اس نا کوئی توڑ معلوم ہے، او بالکل دسو جی ویڈیو چ کمنٹ سیکشن اچ کہ اس نے اپر کیا کیتا جائے کہ دن بہ دن بہت زیادہ پھیلنی جانی۔ اگر اس نا کوئی عمل کیتا جائے، اس نے اپر کوئی اس طریقے نال کوئی اس نا حل وے، اساں اس کی ٹائم نال اس نا حل کراں تے اساں اس تو محفوظ رہی سکنے آں، کیونکہ اے بالکل تھوڑی ہونی سی جی، کوئی بوٹے ہونے سے چند، لیکن دیکھا دیکھی جی 2، 3 سالاں وچ اے اتنی زیادہ ہوئی گئی، اور کوئی بوٹی رہی کونی۔ زیادہ تو زیادہ ایہہ بوٹی ہے۔ اس نا اگر کوئی حل ہے، کوئی توڑ ہے تے لازمی دسو جی کمنٹ سیکشن اچ کہ اساں اس نا کوئی حل کراں تے اس کی ختم کراں۔